شدشت تحساس مشتاوي زينة تقرأي ستريم ميديا أنه بفلما أرئيس زينة ودب هزوا ويانا حرنا تقرأي حوحات حدوش مجلسي أوسيا أب كتما مغلا سدرا سوءات تقويمم من قدتات عاسهم كمزو علون تحبير له كنقروا لكم ينام أبدي سابات مالز جمر مدرخ تقارو لومون قتلو عللهم أبي زد هابي زبل حزنا يلنا جنرال تادس ورد عب تقرأي ناي بلتقنا مدرخ كايد فقيدوم إذ مدرخ انتاي نتو بزرزر كنقروينا أب كتما ولدي مزرار بأوبريشن تقيرو من فتسمو كتسمعو ويخم كلتا أبالات سراوي تقرأي تساويهم بخمي زبل حزنا يلنا نلومي ناجئو من كالوتن حزنا لكم لنا لايك شير سبسكرايب مقبار جنبرو سناي مكتتال بذلك حوحات حزب تقرأي نخالي بارتي زقبل شنو لبوانا يقولن حكينا نزرب حكا زرارو لنا فكل دي فكل يكونن وهالي بعد خنزرارو لنا هنا ودب حوحات مجلس أوصيهم ودب هزباويان حرنا تقرأي كمون جيجا من محدار تقرأي تختاتالي مدرخات كايدو كأنيوم حموشة تحساس كلتشن عساشا منتنا أما تمرد أبزو زازم وأخيبا قال سنة هزباو قال سخن قبرو وسينا لنا إلم اللهم نبل سقنا كستات زقربات مجلسي نمو حاسبي راوهلونا هزبو تقرأي استراتيجيكا وعقمتات مخطات تقرأي داقم نمتقع استراتيجيكا عقمتات مالت مريح ودب حوحات سراوي تقراين جيجاو ممحلار تقراين الربي بوخك على سيق بعد مايلو مقلسي حوحات كلتا سبات بخارا وقيو بمقتال كسور زفتنا تطرطاريا بقصصر معالو بوليس زوادبو بتقراي فليت تقبن ابوردا رايا لمطات ابيا سلين وها تفصيم زبل بوليس مصراي جمير له يللم تقبن قتلت تحساس 4 2018 عام تمرت ساعات كلتن فرقان مشت تفصمن تخون ابتخابي توافيرم زنبرو ابانات حيل صنتا تقراي اب قصصراو علم ولهم تجارو نايبعلنا حدنت كيرجاجزنا حدنت إرتراويان تقدسنا كندزي كنت أبغى نكلنا محفريو تباهيل لهم تجارو أحواتنا أفتي تبتات إسنا ينزلنا نمت أنا لا حد نمسألو دفرت زينب إذا نشيت إذا نمت أي زي بكس إذا سؤال كا تتبع عينت ناي سوفرن ناي إرترا سوفرن تباهين تحس لعلي شعبياس أن إحنا طبقا نخون إرترا. I don't care about Eritrea. And I care about the Tigrayans there and the land of Tagaro. أو أدهينا سريحناس لو تخنا مزة أنكرة عباي تجراي نخن مسرت كم option كم حدا expert كم حدا بعلمية. يتكزي زبزول توديو زل حيلي مسعر مسبعان تستخويسو كوينات حد يزبل زربا أي خيدن مخنياتو نايدم كزود سراويت والكتاي كونن كبل برهانة قبر قرقس حبيروم تايبل تتكزي زبن أرم سبعان انت تاخويسوم سيفل واريو كدمي خلتا معلتي خم عيلو بوست غيروا سيفل واريو مخنياتو እቱናይ ተከዘዘቡን ናይ ደመቀ ዘውድ ሰራው ስለልኾነ ወዶል ቃይቲዩ አርም 70ውን 70% ናይ አርም 70 ተጋደልቲ ደቅ ወልቀቶት እዮም ስለዚህ አቶም ተተታخሶም ሲቪል ዋርዩ ሱለ ኮነንት ልዛረብ ዘሎ ሰብ እዚ መሬት ካዝ መንጠለካ ህዝብ ካዘባረ ባልኻውን ማለት ቆል አዛርብ ዘሎ ከባዕሉውን አይኮነን ባይዞይ ከባዕሉ አይኮነን ሱሉ ታራ ዘርባውን አይኮነን እሺ እቶም ኣብ ሱዳን ዘለው ተመዛበልቲ ወገናትና ደቅ ዘዋ ምዕራብ እዮም ተመውዝ ዘለው ደቅ ዘዋ ምዕራብ እዮም እቲ ናይ ደመቀ ዘውዱ የተከዘ ዘብ ወዶልቃይ ተኾይኑ ወልቀቶት ላመረበቶም ከይኸዱ ልምታይ ይኽልክል ካብ ጎንደር ካብ ጎጃም ካብ ወሎ ልመጸ ክሰፍሮ ኸሎ ልምታይ አሚን ይሉ ይقبله እዚ ዝበላን ጋዜጠኛ ቲፒኤም አድሓኖም ሰርጸ ንዝሃቡ ሐሳብ ግብረ መልሲ እንመሃቢዮም ካልኣይ ብዙሕ ስለ ናይ ሚድያ ዓድል ስለ ዘይረኸበ እምበር ሓዛ ኣርሚ ሰብዓ ዝበዝሑ ደቂ ምዕራብ ትግራይ ወልቀቶት እዮም እቶም ዝበዝሑ ደመቀ ዝውድወሉ ሓይሊ 80% ደቂ ኣባተ ወልቃይት የተከዘዘው ዝሎም ደቂ ኣባተ ወልቃይት እዮም أبى بسومنيهم أفتو دمبر واو
ازي وقعد ولا سفرت مزيوم زعتقون لو اني مفتي تكذا قال 80 صور له علي 80% بقى ما تعبيتنا نفضل ساعات صوتهم بزلون ثم لعلي 8-9% ولا قمتاو يكون دق معرفت تقراي تمو زلون دق معرفت تقراي سو السونو قحد حدي بسربهم نسعبو بقله تغارو صحاب ريتو دما قدم حزي بحوحات بعل دمق زودو تغاريم يبحال نيرم حزي مصيوم ابغون خاصله زيكونو طرح كوينات حدحد اي خونن زبل مرتعو بمنتاع عيني كقربو خيلو زبل تاومو قطيمولم بيت مخري ودب ديمقراسياو سمرت تግራይ ፈላማይ አኺቡ አሳሊጡም ካብ ሃገራው ቦርድ መረጻ ሕጋው ፍልጦ ዝረኸበ ውድብ ስምረት ሕሉፍ አፈጻጽማ ስራሕ 6 አዋርሕ ምግምጋም ሓዊሱ ብርክዝ ወላ አጀንዳታት ሒዙ አኺቡ ጀሚሩ ከም ዘሎ ተፈሊጡ ብዛዕባቲ ፈላሚ አኺባ ቤት ምኽሪ ውድብ ስምረት ንመራኸብ ተሓፋሽ መብረን ምላሽን ዝሃበ አባል ስራሕ ፈጻምን ሓላፊ ሚድያን ኮሙኒኬሽንን ብርሃነ ገብረ ኢየሱስ ምድላው ሻውዓይ ሃገራው መረጻ ካብቶም አጀንዳታት ዘትዩ አንፈዝ ዝቀመጠሎም ይክብል ገሊጹም አበ ከተማ መቀለ ዝርከቡ ስድራ ስዋኣት ተቃዊሞም አበ ከተማ መቀለ ብልዕሊ ስድራ ስዋእ ዝግበር ዘሎ በደልን ግፍዕን ንምቋም ስድራ ስዋኣት ነበርቲ ከተማ መቀለ መንገዲ ብምዕጻው ተቃውሞም አስሚዖም ብፍላይ ድማ አበ መተውን መውፅን ቤት ጽሕፈት ከተማ መቀለ ዓጽዮም ከም ዝውዓሉን ተገሊጹም جنرال تادس وردا هاغراو مخكر كوميشن ابي تግራይ مدرخ كايد فقيدوم جنرال تادس وردا هاغراو مخكر كوميشن ህዝብ ረኺቡ ከዘራርብ ፈቅይዱልሎ ምክክር ኮሚሽን ኢትዮጵያ ድማ በቀጸልቲ ክልተ ሰሞናት ምድላዋት የወጊነ ህዝብ በቦረዶ ወሪደ ረኺበ ከዘራርብ ይሉሎም በአንጻሩ እዚ ምክክር ኮሚሽን ሕገ መንግስታዊ መሬታት ትግራይ ተፈናቃላይን ተመዛባላይን ህዝብና ናመረቦቶም ክምለሱ ትግራይ ተቀርቦ ዘላ ሕቶ ክምልስ ሓላፍነትን ግዴታይን አይኮነን ይሉሎም መሬትና ተጎቢጡ ህዝብና ፈቆዶ ከንዳን ሓለቀ አጀንዳ ኢትዮጵያ ከነፈጽም ክንግደድ ንምንታይ ዝብል ድማ በገለ ተጋሩ ዝውሃብ ዘሎ ቅሬታዩ مسرات هاي قبائي ودب شمتم بين ديمقراسياو بارتي زتبهاله ودب عوت بزغانه منقد يزازيمو تباهيلوم تي مسرات هاي قبائي ابتم بين كتما عبي عدن مقوار منقصاصنا قبر صنيحون تنبرون كي كونه تريفو ابدي سابا خقبر كمستخاليم زحبرو ابالات تودب بمهانو بعلت حموشه تحساس 2010 شمونتنا متمرت اب كتما ادي سابا زتخايد مسرات هاي قبائي بزتوكلو تساتفتي قبائن عدما تغايشن ابسترخبلو كومون تعزبتي بهراو بورد مرص ኢትዮጵያን ብዙሃት ሚዲያታት ተረኺቦም ተባሂሉም ክልተ አባላት TDF በሐደጋ መኪና ተሰውዮም አባላት 41 ከም ዝኾኑ ዝተሓበረ እቲ አርሚ መግለጽ ሓዘንውን አውጽሎም ትማሊ አበተሎ ኾናሃሎ ብዘጋጠመ ሐደጋ መኪና ተጋራላይ ሰዓረ ኃይልን ተጋራላይ ገብረ አምላኽ ኪዳነ ዝተባሃሉ ክልተ ብጾት ሲኢናዮም ይልሎ እቲ መግለጺ እዞም ተጋረልቲ እዚኦም ህዝብን መንግስትን ዝሃቦም ተልእኾ ተሓንጊጦም ካብ 2013 ዓ.ም ጀሚሮም ክሳብ ሕልፈት ህይወቶም ኣብ ዝኣመኑሉ ዕላማ ዘይናወጽ መትከል ዝነበሮም ብሉጻት ተጋደልቲዮም ክብል አርሚ 11 ገሊጹም ትግራይ ስትሪም ሚዲያ ነቶም ተጋደልቲ መንግስተ ሰማይ ከዋርሶም ንስድሮኦም ፈተውቶም ድማ ጽንዓት ተመኒና كما صنحنت ولاديت 19 كيلوغرام ጽኪ ማህፀን በመጥባሕቲ ሞጾ ዩኒቨርሲቲ ወልዲያ ገሊጾም አበ ትሕቲ ዩኒቨርሲቲ ወልዲያ ዝመሓደር ሆስፒታል تحساس 5 ዓመተ ምህረት ሚዲያ በዛሃብ ሓበሬታ ነቲ መጥባሕቲ ዘካየደ መምህር እቲ ዩኒቨርሲቲ ሓጋዝ ፕሮፌሰር ዶክተር ጀሃር መሐመድ ዝተባሃለ ዶክተር ጀሃር መሐመድ ከም ዝገለጾም መጥባሕቲ ዝተካየደ ላዶ ካብ ገጸር ዝመጠት ምዃናን እቲ ዓመታት ኣብ ማህፀናት ጽንሐ ጽኪ ብነ ተመልካቲ ከም ጥንስ መሲሉ ይርአይ መንባሩ ገሊጾም እቲ ያበ ተሐሳስ 2018 ዓመተ ምህረት መጥባሕቲ ዝተካየደ ላዶ ውላዳ ኣብ ምጥባብን ኣብ ጽቡቅ ኩነታትን ከም ዘላውን ተገሊጹሎም ኣብ ትግራይ ኣብ ሆስፒታል ማይጨው ተመሳሳሊ ኦፕሬሽን ተካይደ መንባሩ ዝዝከሪዮም ሰሜን ኮሪያን ጉዳት ኩናት ወታደራት ሽልማት አበርኪታ መራህ ሰሜን ኮሪያ ኪም ጆንግ ኡን ነቶም ኣብ ጎን ሩሲያ ኮይኖም ዝዋጎ ወታደራት እታ ሃገር ጀጋን ዝብል ማዕረግ ሂቦም ኪም ኣብ ፒያንግያንግ ኣብ ዝተካየደ ስነ ስርዓት አቀባብላ ንዝቆሰሉ ወታደራቱ ክሓቆፍ ተራእዮም ህዝባዊ ሰራዊት ሰሜን ኮሪያ መበል 528 መሃንዲሳት ረጅመንትን ኣብ ግጭት ሩሲያ ብዘራእየ ወጀግነት ናይ ጀግንነት ማዕረግ ተሸሊሞም ኣለዎም
ኣገልግሎት ሎቶሪ ኢትዮጵያ ካብ 6 ታሕሳስ 2018 ጀሚሩ ኣብ መላእ ሃገር ዝንቀሳቐሳ ኩል ስፖርታዊ ውርርድ ትካላት ፍቃድ ስራሕ ከም ሰረዘ ብዕለ ፍሊጦም ፍቃድ ክስርዝ ምኽንያት ዝኾነ ድማ ኣብ ውጽኢትን ዝተገበረ ፋይናንሻል ዋጋ ነመልኪቱ ዓሚቕ ሃገራዊ ገምጋም ድሕሪ ምግባር ምዃኑ ተሓቢሩ እቲ ዕላማ ረብሓ ህዝቢ ንምሕላውን ስርዓት ተዓውድን ምምሕያሽን ተባሂሉ ብምዃኑ ድማ ካብ 6 ታሕሳስ 2018 ጀሚሩ ኩሉ ውርርድ ማለት እውን ኣካላውን ዲጂታላውን ተቋሪጹሎም ኩሎም ኣገባባት ክፍሊ ድማ ስራሖም ደው ከብሉ ተኣዚዞም ኣሎም ድሕሪ ህዚን ዝግበሩ ስፖርታዊ ውርርዳት ድማ ፈጺሞም ተቐባልነት ኣይክህልዎምን ክብል መንግስቲ ኣፍሊጡሎም ክብራት ተኸታተልትና ነሳዕ ዝሓዝናዮም ዜናታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ